غياب شبه كلي لمراقبي ممثلي الأحزاب السياسية في تشريعيات 2017 عن مراكز الاقتراع، حتى وإن وجدوا فهم خارج التغطية. واسمه رئيس الحزب؟ والله ما على بالي. تمثل حزب ما بالكش؟ النواظر، ويدير النواظر اسمه يشعروا شايف اسمه بلال. تصرفات جعلتنا نتساءل: من يراقب؟ من يشرف على نزاهة الصناديق؟ ولماذا تستعين الأحزاب بهم؟ صباح الخير. انت علاك تعيط؟ ليه انا كيف جيتني؟ ما نعرفش اسم الحزب اللي نمثله، رئيس الحزب خاطيني والله ما نعرفه، المهم نخلص. هي التصريحات التي أدلى بها بعض ممثلي الأحزاب المتواجدين في مراكز الاقتراع، وهذا إن دل على شيء فإنه يدل على أن كلمة مناضل في حزب سياسي صار بالإمكان استبداله بعامل يومي. انا جيت نخدم يا الاخت، جيت نخدم وصاير. ما يهمنيش، علاش يهمني؟ لازم تكون عارف، تعرف اسم الحزب لك. normal جيت نخدم، عيطولي نخدم وهذيك هي. ما شفتوش كاع والله ما على بالي اسمه كاع. معليش انا باليش. ما تعرفش الحزب؟ انا باليش. راك تمثل حزب وما تعرفش الحزب. واش ما نمثلش انا حزب، انا خدام انا. ما يهمنيش، واش يهمني انا فيهم؟ يهموني دراهم انا. ما على باليش، ما على باليش واش محيط، والله ما على بالي. من الصباح جيت من 8 تاع الصباح وما بالكش. وشحال لي انايا؟ بصح انت واش داك الدور تاعك؟ تراقب. واش من حزب جيت تراقب؟ ما على باليش والله. انت الدور تاعك؟ انا رئيس القسم. واسمه رئيس الحزب؟ عليك والله ما نكذب عليك وصح. كنت la personne في موقف شويه voilà، parce que على بالك بليك انا je sais pas quoi répondre، نتوما راكو ديروها بالعام. هي بعض المشاهد الصادمة التي رصدناها لكم في بعض مراكز الاقتراع بالعاصمة، وما خفي أعظم عن كواليس تشريعيات 2017. لكن صراحة والله ما نعرف.